السلام علیکم، میں جی محمد نعیم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ملک نعیم 326۔ جی تاں سنگت چینل کوں سبسکرائب کرو، وت کریندے پئے اڄ دی ویڈیو شروع۔ سنگت نکلے ودے ہیں کم تے، اڄ ہفتے دے ݙیہاڑ ہے جناب۔ تے جناب 5 وڄ کے تے 36 منٹ تھی ڳئن۔ تے شام تھی ڳئی ہے جناب، مغرب دی نماز تھی ڳئی ہے، ہݨ نکلے ودے ہیں کم تے جناب۔ تے ہفتے آلے ݙیہاڑ کم تے ذرا لیٹ نکلے تے 10 سواریاں سلیکٹ کیتی ودے ہیں، اللہ خیر کرے۔ 10 سواریاں انشاءاللہ پوریاں کریسوں تے سارا حال حوال ݙیسوں۔ سنگت میری گݙی اچ لائٹ خراب ہے، لائٹ ہے کائنا، تے اندھارے دے وچ ویڈیو بݨاوݨا مشکل تھی ویندے۔ تے سارا حال حوال انشاءاللہ تہاکوں ݙیسوں بھئی 10 رائٹاں دے اڄ کتنا بچت ہے، کتنا ٹائم ہے 10 رائٹاں کیتن۔ تے ویڈیو پوری ݙیکھسو۔ جیڑھے سنگتی سبسکرائب کیتے نے انہاں دا شکریہ، جیڑھے لائک کرن، کمنٹ کرن، ٻہوں ٻہوں شکریہ جناب، محبتاں ونڈاوݨ دا شکریہ، جزاک اللہ۔ تے انشاءاللہ ایویں محبتاں ونڈیندے رہے کرو، تے اساں وی انشاءاللہ محنت کریندے رہسوں، اللہ خیر کرے، ویڈیو بݨیندے رہسوں ایویں تہاݙے واسطے جناب، تہاکوں ݙسیندے رہسوں بھئی مہران دا کم کیویں ہے لاہور دے وچ۔ تے اپݨا خیال رکھیسو انشاءاللہ، تے نال رہسو، ویڈیو پوری ݙیکھسو انشاءاللہ، سارا حال حوال اڄ ݙیسوں تہاکوں۔ جی تاں سنگت ٹائم تھی ڳئے جناب 8 وڄ کے تے 57 منٹ، 9 the time تھیندا پئے جناب۔ سواریاں حالی تھین جناب چھی۔ میں تاں ہݨ ویندا پیاں واپسی، پنج سواریاں کر کے میں بس نمی کریندا، کیونکہ سواریاں تھیوݨیاں نہیں، مشکل تھی ویسی 12 وڄے تک۔ تے وت رائٹ مل ڳئی ہے جناب کلمہ چوک دی۔ تے سرچ لڳا کھڑا ہئی، میں آکھیا چلو اللہ وارث ہے، کوشش کرینے ہیں، ہو سڳدے تھی ونڄن۔ تے حالی چھی سواریاں تھین، چار سواریاں رہندیاں پین۔ 9 وڄ ڳئن، 10، 11، 12، 3 گھنٹے ہن، اللہ خیر کرے۔ تے انشاءاللہ کوشش کریسوں۔ جی تاں سنگت پہنچ ڳئے ہیں گھر جناب، ٹائم تھی ڳئے جناب 12 دا۔ تے تقریباً 11:15 وڄے آخری رائٹ لائی ہے۔ تے 4 وڄے توں بعد میں خیال ڳیا، 4:30، 4:15 وڄے۔ تے 7 گھنٹے گݙی چلائی ہے سنگت۔ 10 رائٹاں سلیکٹ کیتیاں، الحمدللہ 10 رائٹاں کمپلیٹ کر گھدیاں۔ تے ویڈیو اصل میں رات کوں ونڄ بݨائی ہے، رائٹ ہک ݙو رائٹاں چا کے نا، شام تھی ڳئے تے وت ویڈیو بݨائی ہے، ذرا اندھارے اچ ویڈیو بݨی ہے۔ تے اللہ خیر کرے۔ سنگت ہک سنگتی میسج کیتی پئی ہئی بھئی تہاݙے کول ماڈل کیڑھا ماڈل گݙی ہے؟ میرے کول جناب 9 ماڈل ہے، 2009 ماڈل۔ تے او آہدا بھئی 5 لکھ روپے اچ کتنا ماڈل گݙی مل ویسی؟ بھائی جان 5 لکھ روپے اچ 5 ماڈل توں لڳ کے تے 7 ماڈل تک گݙی مل ویسی۔ اگر مطلب صاف ستھری گݙی ہووے تے 5 ماڈل مل ویسی، 4 وی مل ویسی، 5 وی، 6 وی، 7 وی، تقریباً اتنے تک مل ویسی، کنڈیشن اچھی ہے 5 لکھ روپے دا۔ تے ٻیا ہک سنگتی پچھدا پئے تہاݙی گݙی کتنا کلومیٹر ایوریج کریندی ہے؟ میری گݙی جناب کریندی ہے 24 کلومیٹر، الحمدللہ 24.5، 24 کلومیٹر ایوریج کریندی ہے۔ پہلے 20 کریندی ہے، ہݨ ٹائر جلݨ دے پوین نا، تے الحمدللہ ایوریج ہݨ ودھ ڳئی ہے۔ ٻیا ہک سنگتی the message آیا پئے جناب کہ اگر ایل پی جی بندہ لواوݨا چاہوے سلنڈر تے کٹ، کتنا خرچہ تھی ویندے؟ بھائی جان، کہیں کول کٹ سلنڈر پیا ہووے ویسے تے لوک گݙیاں جو لا سٹن نا، اگر ویسے کہیں کول پیا ہووے تے سستا مل ویندے، تقریباً 20,000 دا وی مل ویندے کٹ سلنڈر ݙوہائیں۔ تے اگر دکان توں لویسو تے او فٹنگ کر کے تقریباً 35,000 روپیہ۔ اساں گݙی لواوݨا ہئی تے پچھیا سے، 35,000 روپیہ آکھیا نے۔ تے میرا جیڑھا نا، میرے سلنڈر دے وچ 22 کلو گیس آندی ہے۔ تے الحمدللہ سنگت، میری گݙی ہے جیڑھا سلنڈر لڳا ہویا نا، اوندے وچ 22 کلو گیس آندی ہے۔ تے الحمدللہ میں ݙو ݙیہاڑے، ترے ݙیہاڑے چلا کے، 300، 350 کلومیٹر چلا کے، کݙہیں 400 کلومیٹر وی چل ویندی ہے۔ وت سلنڈر فل کرویندے چا، جیڑھا 12 کلو، 14 کلو، 15 کلو جتنا آندے، وت سلنڈر فل کرویندے چا۔ تے 22 کلو والا ہی مطلب ایندے سی این جی والا مطلب اے شاید 6 کلو وزن ہوندے، 6 کلو والا سݙیندے، کیونکہ سی این جی the pressure ہوندے ٻہوں زیادہ، 250 پریشر ہوندا ہے، 230، 250، 200 تے اتے اتے ہوندا ہے۔ تے ایل پی جی the pressure ہوندے 50 صرف، تاں واسطے زیادہ آ ویندی، اور پھٹݨ دا خطرہ ہی نہیں ہوندا۔ اتنا تنگ وی نہیں کریندے، میں کینٹ اچ ودا رہنا، ایئرپورٹ تے پورے سارے پورے لاہور ہی پھریندے، کݙاہیں کہیں ݙکا کونی۔ الحمدللہ، اللہ تعالیٰ بچائی رکھے۔ میں سݨدے ہیں بھئی ایل پی جی گݙی تے نہیں چلاوݨ ݙیندے، لیکن اتھاں تے گݙیاں لائن لڳیاں کھڑے ہن، بھرویندے پئے ہن سارے جیڑھے ان ڈرائیو تے ینگو چلیندے پئن۔ تے کل میں ݙیہدا پیام ہونڈا سٹی ہک بھرویندی کھڑی ہئی، میرے خیال 7-8 ماڈل ہئی ہونڈا سٹی، اوندے جناب گیس بھریندا پئی، وݙیاں گݙیاں بھرویندیاں پیاں ہن ساریاں۔ تے بقایا دعاواں یاد رکھیسو، اپݨا خیال رکھیسو، ویڈیو دا اینڈ کریندے پئے ہیں۔ اللہ حافظ۔ سنگت آ ڳئے ہیں جناب، سکرین تے تہاکوں ݙکھیندے ہیں اڄ دی مزدوری۔ جی تے سنگت، اے مزدوری ہے جناب، 7 گھنٹے اڄ گݙی چلائی ہے تے 10 رائٹاں لایاں ہن اڄ۔ 10 رائٹاں دا جناب 1610 روپے بونس ہے تے 3719 روپے جناب مزدوری ہے ماشاءاللہ۔ 3719 ارننگ ہے جناب، 4332 روپے، 4332 ارننگ ہے، کمیشن کٹ کے 3719 روپے۔ آ ڳیا سنگت کیلکولیٹر تے، 3719 تے 1610، 3719 تفریق او جمع 1610 روپے۔ اے سنگت بݨ ڳئے 5329 روپے۔ اڄ گݙی چلی 115 کلومیٹر، 115 تقسیم 24 برابر ہے 4 کلو تے 79 گرام۔ 4 کلو تے 79 گرام ضرب 260، 1245 روپے۔ اے سنگت ٹوٹل تھی ڳئے 5329، گیس دے پیسے ہن 1245 روپے۔ تے ماشاءاللہ الحمدللہ 4084 روپے بچت ہے جناب اڄ دی۔ 100-150 روپیہ ویسے ایکسٹرا وی ملے میکوں۔ تے لیکن الحمدللہ 4084 روپے بچت ہے، اللہ دا شکر ہے۔